الله عليك ذيك السوايه. لو اندافع الدنيا ولا هذاك الباب الورا وقفت شمس لكن مبوشايه. النبي كان يعرفكم انطمع وياه وتكسرون الضلع هم يعلم بهايه. مو بس كان يعلم، كان قلبه كبير لحد ما مات ما سمعكم حكاية. قضى عمره يخيط وانتم تفدقون، قضى عمره يخيط وانتم تفدقون. الوصية بعلي بس ياهو مش برايه، علي مكمل كتابه وخاتم الرحمن وكتبكم دمج صارت بيع وشرايه. علي مكمل كتابه وخاتم الرحمن وكتبكم دمج صارت بيع وشرايه. لو انعد كم قصص كان احترمت الدار، كانت الرسول اشرف مصلايه. حرمت طلعت الجو. يلا مولانا يلا. يلا احسنت حبيبي. يلا بعد الطويلة، يلا بعد قلبي، يلا بعد الطويلة، يلا يلا بعد قلبي، يلا يلا ميلو، يلا يلا مولانا. حرمت طلعت الكم بزرة الله تصير. يلا جد يلا المولى القلب وصلت الزلايه. يا عمي لا تقول لي شكو ماكو زلم بالبيت، لا عمي لا، الزلم كانت موصايه. يطبون هنا حيدر مقبل ويسيب يجيهم الوصية تقلب هدايا. ولو علمتنا ويا الفقار يقولوا لك وادم كانت هواية. التاريخ المزيف لازم نقاضيه، التاريخ المزيف لازم نقاضيه. ضمج السوالف واعكس الايه. وشنو فرحه الزهرة؟ شنو فرحه الزهرة؟ الزهرة فرحت بيش. شنو فرحه الزهرة؟ الزهرة فرحت بيش. المكسورة الضلع هم تبتسم هايه. سويتوها فرحة حتى المصصار. كانت من تون تنتج على الحيطان، الحيطان بدمع على السام حنايه. وبعد عمرها 18 السنين، 18 بس من كثر ما بيض كان المرتضى يسميها المراية. وام حسين، وام حسين، وام حسين ترعتها ولد موجود اذا يطلع يقيم عليكم جناية. ابو صالح قريبا يفقس لكم عين، وعلى خشم النواصب يشتخ الراية، او يحط ايده بدينه ونروح لام حسين ونقعدها او نحطه على القبر رايه، او الا نطوف مكة، الا نطوف مكة وبالاذان نصيح اشهد ان حيدر اول الغاية. او نرد لارض البقيع نهوس على حسين، او نرد لارض البقيع نهوس على حسين، او نجي ونجي قبر الحسن والرفعة كمبايه، ونجي نقعد علي ونخسر رقبته بهين صار رقبته. سيد خلنا نشغل لك الجهاز وخذ المايك تعال. الله والديك.